في عيني من الوقت عبرة وتفسير، ما ريحت هاجوس قلبي ولا زال لازم أقول بخير لو ماني بخير، والآدمي لولا التفاؤل ولا مال منهار ومتدمر وعمره غدا قصير، ما تقوى بقرب ربه ولا أعمال. أحيان نذنب ذنب من دون تبرير، وليا ذنبنا ذنوبنا هزت جبال. في داخلي أعداء وأصحابي كثير، خيري مع شري وحرصي والإهمال. في عقلي الباطن تفاخر وتحقير، وتشفع لي النية على كل الأحوال. الآدمي كتلة مشاعر وتكبير، قدره على فهمه وردوده للأفعال. إذا غلط مرة لقاله معاذير، وإذا نجح مرة تباهى بالأقوال. نفسه ضعيفة حيل ويضيق ويغير إذا رقى غيره وإذا خيب آمال. نظرات خلق الله للأشخاص تصوير، تركيب شخصياتهم حسب الأشكال، مو فلسفة لكن خلاصة التفكير. تغارب أهل العلم تستنتج الحال، إن كان شكله بشع يعطيك تحذير، عقلك لأعضائك ولا لشكله إغبال. ولوك عرفته زين سكت التباشير، عكس الوجيه اللي تحالى بالأزوال. كل شيء له سالب وموجب وتأثير، وأكبر خسارة لانكسر فيك رجال. وكل شيء يبدأ صغير في الآخر كبير، إلا المصايب عكس في كل الأحوال. يالله عفوك والفكر زفرته غير، يهيم في جال ونهيم في جال. أخاف أزيد وثم تطول المشاوير، والعقل شعره تفصله بين الهبال. سلام.